دا اوخد پا میدان کے دا ترو گزرنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و دا اوخد پا میدان کے دا ترو گزرنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و نبی نزگ بدان کے وی جڑ شوی پر حرنا و بی بی عائشہ پا جڑ راخلا او فاطمہ پا جڑ را بی بی عائشہ پہ جڑا راخلا او فاطمہ پہ جڑا راخلا او خود ود میدان تا لاس پہ دوخا پہ جڑا راخلا روڑی حضور تا تزخم مرحمون آون روڑی حضور تا تزخم مرحمون نزگ بدان کے جڑ شوی پر حرنا و خود و میدان کے دتر و گزرنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و کہ شہید شوہر زلا او جو نبی بور سرا پتے شہید شوہر زلا او جو نبی بور سرا یا جلیبی با نوے پلر پکور تیار دا نوے یشو کونڈے پاتے سرال سنا و نوے یشو کونڈے پاتے سرال سنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و او خود پا میدار کے دتروں کو زرنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و دلتا سوہا پانتر شاہیتن و او خوش مرد و او یا کسان و دلتا سوہا پانتر شاہیتن و او پش مرد و او یا کسان و پتہ ہر طرف نا سپینے تورے او دخے شبرے بران و پرات ٹکڑے ٹکڑے دا اصحاب و اند منا و پرات ٹکڑے ٹکڑے دا اصحاب و اند میدان کے دتر گزرنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و نبی نزگ بدان کے جڑ شوی پر حرنا و سفر تکڑ اکڑو گزارا دا نبی مخی اکڑو پر حارا سفر تکڑ اکڑو گزارا دا نبی مخی اکڑو پر حارا پکے حضور دا نزک خلے غا خنا و شہیدن پکے حضور دا نزک خلے غا خنا و خود پا میدان کے دا ترو گزرنا و نبی نزک بدان کے جڑ شوی پر حرنا و نبی نزک بدان کے جڑ شوی پر حرنا و چیتا وکی آکر سوک بیانا شم پر جانا منور زمان چه دوا کے آکی سوک بیانا شم پر جانا منور زمان اپو کلی مخو کے رت لہلے دان بی آخر زمان دا دیرو صحبا کڑکڑی خپل سنا و تیر سو خبان کڑکڑی خپل سنا و خود پا میدان کے دتر گزارنا و نبی
نبی نزگ بدن کی جر شوی پر هر لوا نبی نزگ بدن کی جر شوی پر هر لوا